کون کہتا ہے مجھے شان سکندر دے دے؟ کون کہتا ہے مجھے شان سکندر دے دے؟ میرے معبود مجھے فقر ابو ذر دے دے۔ کون کہتا ہے مجھے شان سکندر دے دے؟ مالک لوح و قلم بحر جہاد قلمی، مالک لوح و قلم بحر جہاد قلمی، مجھ کو الفاظ و مفاہیم کا لشکر دے دے۔ اور عشق جو تو نے اویس قرنی کو بخشا، عشق جو تو نے اویس قرنی کو بخشا، ہو جو ممکن تو مجھے اس سے فزوں تر دے دے۔ ہو جو ممکن تو مجھے اس سے فزوں تر دے دے۔ تاجور بھی میرے قدموں میں سعادت ڈھونڈیں، زینت سر کو جو نعلین پیمبر دے دے۔ جن کو سرکار نے بخشا شرف گویائی، جن کو سرکار نے بخشا شرف گویائی، لعل و یاقوت نہ دے مجھ کو وہ کنکر دے دے۔ تیرے محبوب نے جو پیٹ پہ باندھا اکثر، وسعت رزق نہ دے مجھ کو وہ پتھر دے دے۔ وسعت رزق نہ دے مجھ کو وہ پتھر دے دے۔ اور ظاہری تن کے لیے اور نہ کفن کو کپڑا، جو میرے عیب چھپا دے وہی چادر دے دے۔ وقت کے مردوں پتھر سے نمٹنے کے لیے، پھر کوئی فاتح خیبر سا غضنفر دے دے۔ اور سبط جعفر کی تو بخشش کو یہی کافی ہے۔ سبط جعفر کی تو بخشش کو یہی کافی ہے کہ غلامی در آل پیمبر دے دے۔ میرے معبود مجھے فقر ابو ذر دے دے۔